نو د یش کی مین کر دخر ته یا می مد ز ها بو می بو نو مر ین چادی بی خی اندن اردان کم ہوس کھائی اس کی کو تا سو نو مر ین چادی نے می باخ وی نی یش نہ تے در لئی مرن چا نو ی وی ہن می خی اندے کھائی بی زنگ رہے سو ہی می پا دی تے دویں یو نے بی نست ای بی ما با زنگ کو ہن رہے سو بی یامبا بی ین چادی نے بی یم بی تے من نو ین کی مانی کون گے ہی نپن ارخائی نو امی بخارا مونس کائی بیدادی نبی یینا مشانا تے ای درزی نو وانا مطقی پیت سنارت سندان ہی شخاب پی شنگو نے ای نورا اورا دا یام بابی ری خاب پی دادا گی حاب رزا نی آس تاری گونست ایت سی نی اینس ارفو گی خارن نی ای یا شی شپا پارا موی یستا شی پارین چادی پا دا یام با منو رت سندان ہی آن پی نو یه هین چزا شا یام بابی نوبنو رخے سو بیدادی نبی یہ نا گیاں یا کام پری ہے آس تاہاں مگی کام پری ہے آس تاہاں مگا چیت اریم ای ہے وچین کا ہوا نو آرا چنت نوبنو بیزی چو بھی نو آرا چنت ہنو را چوندہ ہی نو می کیا اندر رخے سو می باہنی بیخا پا نو آرا چنت بیدا گی نبی انتانی نمی اینس رفو گی کھرنے نوبنو رخے سو بی یامبر دادا نو رچنت نیب یم بی ہنگو پیچی دے شمیدین کھانی ہنو آ بی یینا دے زمینو چی یامین کھانی دون تھی یامی کی رچندان ہی این تخار چی بی اوخا یا مو تھے پادا ہیو مہا ہنگے بودا زتے گی یو تو مہا ہوئے گا ہے گی فاشکا ہے نیب رکھے سو بی یم با بی نو ای کی اینا بودا زا بی خاری خام پری ہاں گا تھو دا زا نوبر دادا نو رچنت بیدادی چایدی نبی یہ نا زی کامپری پی فاشکا کی پا من آگا کامپری نوبر خیستو بیخیان دی گیرمونس کھائی می یوری چی می آن ہنگے نو بیستو بی یہم با بی رچندہ ہی نو ہی چندہ ہی گوشکا خا پی شنگو نے شنگو گو نو نچنت پی نو بی نو گا دی بی پائی گی پنی دیگے نی نی ہی نیا بگی یو پا کت آمن آکی نیپ نو آر چوندہ ہی بھی معافی ہنو آر چنت بھی یام برن دو سے من آکی ارا اور بھی بنگ آر چوندہ ہی ہنو آر چنت می بین یہ نشکی دوں نین دون تھی کھائی بھی یہ نگشکی دوں پیرا خیسو بھی می پر یا پا بھی گچیا نیپ نو آر چنت بیس تو بھی آئی انہوں میں یہ ترخے سکھاراں گنوں اشکی میں ہی یہاں شادی بھی یہاں با بھی نے بھی یہاں با بھی ہاں کھاہیں بھی زیادہ آئیں ہیں نو آرہ چوندہ ہی نو بھو نو آہ بھی یہاں با بھی یا چوندہ ہی گو نو آدھا اینی بھی ہے نو آدھا زیادہ یعنی نا پی مہیوں نیدہ آئیو نا نا نے دھا یا پا بھی آخواں کنگا اتھورا مئی نے پی نو بھی بھنی دے گہنی بگا تی خر ہائی گالی لیا ارخے سوہی میں نے تو شبہ دیوا میں یونی گے امی شاہ نین چادی می ایم بابی او نو آتو او بی ایم بین کھائیں مادا تین تو خیر یا یہ کھائیں ہنو او مادا ہیو پیرا نیو پا مادا یو پانتے دیرا دوں پینو ین چادی ہم بی بادی تیمری بین گنو یا نویا بی شیپا بی او نیمی چودا یام بابی